Bismillahirrahmanirrahim. Neydi başlık? Ev axiru ma nezel Ev ahiru ma nezel minel Kur'an-ı Kerim. Kur'an'da yani ji Kur'anê en son nazil bûne. Ve fi ihtilafın kezalike. Ew jî tê de ihtilafê weka ilk nazil biye. Ew jî tê de ihtilaf hebû ama tabi raya cumhurê İkra bismi rabbikellezi hatta malem yani. İlk nazil, evvel nazil biye, ja ilk son nazil biye. روى الشيخان عن البراء بن عازب قال قوتي آخر آية نزلت آخر آية نازل بيه فيا قوتي يستفتونك قل الله يفتيكم في الكلالة. فتوش تتخازن بيجا خدای تعالى فتوی دوت حقي كلالة دا. كلالة ما قلت دي يكي بمرة مع علاقة ميراثية يكي بمرة وأصول فروعي تنبن ديو باف آليوان و زارك ماركي تنبن يعني كبران وخشك هبن أو دون أو دون كلالة جرا. أو مثلا ميراثية قلت أن نازل بيه أنسون. الآية تم الآية. Bu ahir sureti nezelet Berat. Sure olarak, şey, ayet olarak F, sure olarak Berat suresi. Ve an İbni Abbasin, hatiye rivayet kale goti, ahir ayeti nezelet ayetur riba. İlk ayeta goti nazbi ayeta ribaye, viyad Bekare, sedu haşte jeri astke, Bekare 278, 280. Tamam ayeta ribaye. Tamam, cüzda nispet ke. Ve muradu biha kavlu teala ya eyyühellezine amenu takullah ve zeru ma bakke minel riba. Kuda btırsın, وتشيكم الربا كنا فدا ما يترك الآيات يعني تميم الآيات. وعن ابن عباس قال رواية ابن عباس كوتية آخر شيء نزل من القرآن واتقوا يوم ترجعون فيه. أوج بقرة ده الآية تميم الآية ماذا أوج بقرة 281 hemen pişti evet pişti e, ribay. Yani ki e, وعن ابن عباس قال نور آخر شيء نزلت من القرآن واتقوا يوم ترجعون فيه. نوري بشتي أبي يعني بشتي آية الربا ولا منافاة بين هذه الروايات في آية الربا وواتقوا يوما وآية الدين. من كده قلت آية الدين شي ilk nazil biye. فهمت كيف؟ هلا قرآن تصدر آية وبري آدين وجر حالته متقده هي دين آدين نسبت كعجبا والتقويم ترجع إذا قده هي آدين نسبت. جد ولا منافاة بين هذه الروايات في آية الربا. نوري. مثلا رواية رواية كعبد بعواس قلت آية الربا واتقوا يوما ترجعونكم أكو هم بشتي آية الربا وآية الدين هي قلت آية الدين. نوري. جد بمنافاة عرفنا تنا يعني فانا تحب قلتنا يا فانا قولها تسيشنا يا. شو منافاتنا؟ لأن الظاهر أنها نزلت دفعة واحدة. ظاهر فانا آية تحب هبرا نازل كترتيبها في المصحف وقت ما قلت آية الربا دسبيتك وتي واتقوا يوما ترجعون فيه وهي آية المداينة. نوري. çünkü دبي ظاهر أذا فان آية جارك نازل وكا مصحفي وكان تكمان قرآني لأنها في قصة واحدة حقي واو تنبه ما تعرفش كده قلت يعني çünkü فانات حقي أوان قصة وان يكي. فأخبر كل عن بعض ما نزل بأنه آخر. هل روايتك بعدك إيكو أنسو نازل بيه. وذلك صحيح يعني قلت صون في آية yani tamam son yani şimdi bana havra nazil bu ne ya? E çoğa son ayet ribayı aynı zamanda son ayete ve taku yevme turca'un. Çoğa son ayete ve taku yevme turca'un fi ayet müdayene yeşi. Ne çünkü havra nazil biye. Çünkü kasi yani darabana da tüne. Tamam. Yani yani فأخبر كل عن بعض ما نزل بأنه آخر. Yani her ki بعدك تشيكو آخر olarak nazil diye بعدك يقول. Ne var? وذلك صحيح. فيها zaten problem تدا tüne. فهمت كيف؟ هذا Türkiye'de aklıma قلت yani tevd ayeta değil de na beri ayeta müdayene despet ke. Şimdi ayeta müdayene arribay despet ke. Pişe ayeta ribay ve takiyamet tücavne fiye pişevi ayet değildi. İca asas nedir? Mesela kemay ki dinece. Mesela İbn Abbas rivayet aşı قلت آخر آية نزلت آية الربا يكي أو وزاتن قلت يا مرات عن عباس آخر آية نزل من القرآن واتقوا يوم ترجعون فيه أبشتي من رباي آمدایני روی گره روایتش بودنه چون اوا کتی ولا منافت خوازه کویج بودنه demek ki jot kin kiriye payuje namay حقق هي قنا سوتي ده اوجه هي که گوتی آیت مداینه. اوجا ولا منافت هي پشتی هاتیه. Îcar ya kêm kiriye hay ji wê nemaye. Tamam. Ama tabi tê fêmê, tê fêm, mer fêm dike yani gere mer fêm dike. Tamam. Ama heqê gere berê riwayeta ayeta deynê ji gotina hê gotina wala me feta berê hatî riwaya. Her tê riwayetê. Şو وعن أبي بن كعب قال أبي قلت يا آخر آية نزلت لقد جاءكم رسول من أنفسكم إلى آخر السورة قلت يا أفا فهمت بقى؟ هو بقى وعن عائشة آخر سورة نزلت المائدة. قلت سورة أنسو نازلة مائدة. فما وجدتم فيها من حلال فاستحلوه. شبه قاسي حدشية وتيدا حلال دي أرتو حلال بين چونك ناس قوي يعني قلت نصوم به ناس قوي تنارت أما ناس صوم به يدبك ناس صوم. نعم. وقال أبو بكر قاضي أبو بكر قلت كتابي الإنصار انتصار. أبو بكر قاضي أبو بكر. نبطلانية. Bir bağlı. Tekelli min eş'ari gün. Hadi Ebu Bekir Bakılani yoksa. مؤلفات إعجاز القرآن والتمهيد والملل والنحل. بطل قاضي أبو بكر. إيه بغدادي. تمام. قلت وقال قاضي أبو بكر في كتاب الانتصار هذه الأقوال ليس فيها شيء مرفوع للنبي صلى الله عليه وسلم. قلت قولي هاني تشتكي حقي وان بيشبه رسول الله يعني مرفوع. وكل قال وبدأ من الاجتهاد. هل شو اجتهاد كده قلت وغلبة مزنا أخويا قال قلت ويحتمل أن كل منهم أخبر عن آخر ما سمعه النبي صلى الله عليه وسلم في اليوم الذي مات فيه. دبكو احتمال هي هذه جوان اه نوري قلت يعني خبر دابا عن آخر ما سمعه النبي. أن صوت صوت ساعة روزك رسول فات كده. حتى وي شاقي أن صون شي ساعة كده مثلا أو ساعة كده مايدة قلت تبكي مايدة. نوري أو قبل مرض الغياب بلي وفاة رسول الله يعني بلي نخش بهندك. وغير سمع منه بعد ذلك وإن لم يسمعه هو. نوري إذا خيري ويج مثلا بشتي ويج إجا ساكني شي بشتي ويج ساكني. نوري وإن لم يسمعه هو يعني شيء ولو يسمعنا كلبش. تمام. ومن المشكلة على ما تقدم طبي تبقى إشكال سر الشيخ من بريغويا يعني أول كي جاي آخر أذى يا آخر أذى يا آخر أذى قوله اليوم أكملت لكم دينكم. نوري مثلا اليوم أكملت لكم دينكم. باقلانية. تمام. تمام. القاضي بكر الباقلاني بميزة كده. قلت لكم محمد بن طيب قلتونا ولا؟ محمد بن طيب بن محمد محمد بن طيب هي نوري أوي يعني قاضي بكر الباقلاني تكلم الشيخ قاضي تقدم تكلم قال ما فهم كه كلام جي چونكي. تمام. أوي وفتح عين عين كرتي. أوي. 300 403 evet. Baklan bir şey Baklaniye. Bu Bekir Baklani. Benim Vatun kır. Ve bu خلاصة ve bu gotiye قاضي بكر gotiye وانا قولي يعني شكي مرفوع ببارستني هر کی بزن اخو gotiye بشاد اخو gotiye واحتمال هي وقت رصاد بري وفات كأنسون تشي بيستي بهيك ويا gotiye. تمام. ومن المشكلة على ما تقدمش مشكلة تشتكي المدر باسكل قوله اليوم أكملت لكم دينكم. يرجع الدين تمام كل آيات حتى ضوايات لو آياتي يعني تمام كي فإنها نزلت بعرفة. مثلا قلت نزل عرفة نصبية. أما حجة الوداع. Sala Hecetül Veda ku Resulullah sallallahu aleyhi ve sellem xatir xwestiye. Ve zahiruha ikmalu cemîl feraid ve ehkamî qebleha. Newere zahirê wê ew e ikmala temamî feraid û ehkam ê berî wî. Newere he? وظاهرها إكمال جميع الفرائض والأحكام قبلها demek وتمامية demek قديا نوري وقد صرح بذلك جماعة جماعة شو وري قوتيه يعني كان حباج وري قوتيه منهم السدي مثلا جوان السدية فقال لم يزل بعدها حلال ولا حرام. وتبشت اليوم أكلت لكم دين حلال هاتيه حرام هاتيه قديا مع أنه ورد في آية الربا حال آية الربا هاتيه والدين والكلالة. فان آية دا أنها نزلت بعد ذلك. وتبشت اليوم أكملت لكم دينكم. يكو اگر بشتي بري بشتي او ناتبن احكام لا تب احكام. وقد استشكل ذلك ابن جرير. طب اجا اشكال ابن جرير قلت قلت يا ظاهري كنت بيجين اليوم اكلت لكم انسونه gerek ahkam teberi bine ve ahkam pişti hatine. Çünkü vana da dem pişti bine. Bana deyn, kelale, riba ne var? Javi işkali İbn Cerir Taberi 310 vefatawi. طيب تفسير الروائي أم تفسير الرواية تفسيراوي الجامع البيان نوري. وقال قوتي الأولى جد جواب ده الشارك أني وقوتي الأولى أن يتأول على أنه أكمل لهم دينهم بإقرارهم بالبلد الحرام. يعني ديني وجوارة تمام كان أرض البلد الحرام وان سكنادين في مكة فتح بو نوري. وإيجاد مشكين عنهم مشكاجي آفيت حتى حجه المسلمون لا يخالط المسلمون تام مسلمان هاتن حجي هيش مشكتنا الرسول صلى الله عليه وسلم ذاتن بري تدي بري كره حجي وأمدي تدا وحسيت علي وأنا تشنو وحالتك نار تقضاها مش دي ناين أوي ناين حجي. حجر الصوت مشكتنا وتي أول. تمام. يعني وش معنى اليوم أكلت لكم دينكم نكو أحكام قديان. يعني ديني وجورة تمام يعني أرض حرام دستي وداية artık مش برا ناين حجي. يعني شيء لازم بود حرمين ذا بكل مكو مدينة artık ويوكر بس. بس. واخر دعوانا الحمد لله رب العالمين. كي شيء كنا ورين كي شيء.